ٻوری تے بوسہ ݙیندے۔ بی بی آہدے، میکوں نظرا 17 ݙینہاں دا ٻال ماء دے وے۔ آواز آندے، نہ روا، سوار دی ماں میݙے نال۔ مرحبا۔ الحمدللہ، الحمدللہ، کرلا کرو جیویں علی دیاں دھیاں چاہندے۔ میکوں ممبر دی قسم ہے، فرمایا، اصغر دی ماں میݙے نال پئی ویندی ہے۔ بی بی آہدی، ہر پردہ دار تیرے نال پئی ویندی ہے، کیا محمل اچ میݙی جا کوئی نہ؟ سید آہدے، ہر پردہ دار دی جا محمل اچ ہے، توں میݙی او بھیݨ جیندی جا میݙی اکھاں اچ ہے، لیکن شریعت دی خاطر میں مدینہ چھڑیندا پیاں۔ جتنے تئیں وارث اجازت نہ ݙے، میں قدم نہ ٹور سڳدا۔ ہݨ میݙے ݙیکھے اگر ویݨ کرݨے نے، بی بی آہدے، میکوں ݙسا کتنی دیر دربار لائی؟ غریب نوکر، غریب آہدے، 5 گھنٹے میکوں دربار لڳے۔ بی بی آہدی، 5 گھنٹے نے ولا میں چپ کر کے کھڑی رہی۔ بی بی آہدی، دعا منگدی رہی ہاں، میݙے بھرا ݙو خیر۔ صدقہ، الحمدللہ، الحمدللہ۔ میں بسم اللہ کراں یار، کیݙے عزت والے مومنین میݙے سامݨے۔ میکوں ممبر دی قسم ہے، بی بی آہدی، 5 گھنٹے نے ولا میں چپ کر کے کھڑی رہی ہاں، نالے دعا منگدی رہی ہاں، میݙے بھرا ݙو خیر ہووے۔ بی بی آہدی، ہݨ دعا منگیا، میں چاچے دے کول اجازت گھنݨ پئی ویندی۔ بی بی آہدی، جتنی دیر میں واپس نہ آواں، اتھے ہی کھڑا رہوے۔ بی بی آہدی، دعا منگدا رہوے، میکوں چاچے جایا اجازت ݙے۔ بسم اللہ کراں، الحمدللہ۔ بہت سوہݨی مجلس ہو ڳئی ہے، میں بسم اللہ کراں، حق بݨدا ہئی ممبر چھوڑ ݙیواں، لیکن تیݙے آنسوآں کوں ݙیکھ کے ہک ویݨ ودھاوݨا چاہنا۔ غیرت مندو، میکوں ممبر دی قسم ہے، علی دی دھی جݙاں ساوری حویلی چ آئی، میکوں ممبر دی قسم ہے، جناب عبداللہ بستر بیماری تے ستا، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ عبداللہ دیاں دھیاں دی نگاہ پئی، آواز آندے، بابا توں عرب دا امیر ہے، پر مٹی تے ݙیکھ ساݙی ماں ٻیٹھی ہے۔ اللہ گواہ ہے، ہݨ ماتم کرݨے۔ ممبر دی قسم ہے، جݙاں عبداللہ دی نگاہ پئی ہے، علی دی دھی ݙے ݙیکھ کے آہدن، اے تسبیح پاک ملائکہ دی، تے کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے؟ او حیران ہم۔ الحمدللہ، الحمدللہ۔ نہیں بھائی، میں بسم اللہ کراں، ہک منزل ودھاؤ۔ غیرت مندو، آواز آندے، چاچے جائی، میݙے جیندے مٹی تے کیوں ٻہہ ڳئی؟ بی بی آہدی، چاچے جایا، میݙا بھرا سفر پیا کریندے، میں بھرا دے نال ویساں۔ آواز آندے، ونڄ بے شک، لیکن منت لا۔ او میݙیاں بھیݨاں تے ماواں جملہ سمجھیسن، غیرت مند بھائی یار، منت لا، میݙے گھروں کوئی شے چا۔ بی بی آہدی، چاچے جایا، اے ڳلاں انہاں کوں اکھیندی ہن جنہاں دے پیکے غریب ہووے۔ بی بی آہدی، میݙے ݙیکھ، میݙا المالا بھرا۔ شرما کے نہیں، میں بسم اللہ کراں، الحمدللہ نوکر۔ بی بی آہدی، چاچے جایا، اے ڳلاں انہاں کوں اکھیندی ہن جنہاں دے پیکے غریب ہوون۔ بی بی آہدی، میݙو ݙیکھ، میݙے 18 بھرا ہن۔ ہائے ہائے، کتنا ماݨ ہے علی دی دھی کوں۔ بسم اللہ کراں، الحمدللہ میں نوکر۔ بی بی آہدی، میݙو ݙیکھ، میݙا غازی جیہاں بھرا ہے۔ آواز آندے، نہیں، میݙے گھروں کوئی شے چا۔ بی بی آہدی، ضرور چواوݨا چاہنا ہے، وت گواہاں کوں نال بھیڄ۔ ہائے ہائے، زندگی ہووی۔ بسم اللہ کر۔ آواز آندے، تیݙا اپݨا گھر ہے، توں مالک ہیں۔ بی بی آہدی، نہیں چاچے ڄایا، گنوانہہ کوں نال بھیڄ۔ بھائی جان، دھیاں کوں نال لا کے اتھاں آئی ہے، جتھاں پیکیں تبرکات آلا صندوق پیا ہئی۔ تھل آلیو ہائے کریں، میں لفظ آہداں، میݙیاں ماواں بھیݨاں سمجھیسن۔ ساہوراں دے ݙتے ہوئے سونے تے چاندی دے کیوں نہ ہوون، غریب دی دھی کوں پیکا ݙتا ہویا پیالہ یاد آوے۔ اللہ گواہ ہے، پہلے پہلے وچوں ماں دی چادر چائی ہے، وت ݙوجھا چا کے دھیاں دے سامݨے کر کے آہدی ہے، گواہ رہو۔ بی بی آہدی ہے، پرے کر توں، میں چادر چائی ویندی۔ بی بی آہدی ہے، میݙے، میں تہاݙے بھرے گھر چوں ݙو چولے چائی ویندی۔ بی بی آہدی ہے، میݙی گواہی ݙیوائے، میں ماں دی چادر چائی۔ الحمدللہ، الحمدللہ، بسم اللہ کراں۔ میکوں ممبر دی قسم ہے۔ جناب عبداللہ پچھدن، میݙیاں دھیاں ݙسا، تہاݙی ماں نے کیا چایا ہے؟ آواز آندے، بابا ڈھیر نہ روا، ہک چادر چائی اس، ݙو چولے چائے نے۔ سیاد آہدے، چادر چائی ہے، شالا پچ پووی۔ اے ݙسا، چولے کیوں چائے نی؟ بی بی آہدی ہے، پتراں دا ہجر مجبور کریسی، اے چولے میں ہاں نال لیساں، آکھساں ہݨ مل ولا، میݙے لالا دی جوڑی ول۔ سیادہ نوکرا، سیادہ دے جیڑھے پاسے توں پئی ویندی ایں، چولے کم لئی آوݨ، جوڑی کوں نال لئی ول، وݙا اوندی قربانی جیندی خالی جھولی۔ آواز آندے، توں خوش قسمت ایں، تیݙا اکبر ݙاڑھی لے۔ صدقہ۔ الحمدللہ، الحمدللہ۔ آواز آندے، میں بیمار ہاں۔ چاچے ڄائی، میݙی تیمارداری کون کریسی؟ میں راضی ہاں بھائی، الحمدللہ۔ تساں ٻہوں سوہݨے رو ٻیٹھے ہو۔ شالا پرسہ قبول ہووے، یقیناً قبول مجلس ہے۔ آواز آندے، چاچے ڄایا، میݙی مجبوری ہے، اگر تساں اجازت نہ ݙتی، انوں حسین ٹرسی، انوں میݙا جنازہ ٹرسی۔ غیرت مند جوانو، انوں حسین بادشاہ دروازے تے ہن، ساکوں دیر پئی ہوندی ہے۔ او جیڑھے ماتمی ٻیٹھے، عبداللہ دی آواز پئی آندی ہے، بھیݨ کوں گھن ونڄ، میݙیاں بھیݨیں دا مالک توں ہے، اپݨی بھیݨ دا مالک توں ہے۔ لیکن میݙے نال وعدہ کر، جتنے گھنݨ آئے ہو، اتنے پہنچاوݨ ہے۔ سیادہ دے چاچے ڄایا، میں واپس کوئی نہیں ولا۔ آواز آندے، گھن ڳیا سجاد میݙا بس۔ مرحبا۔ ممبر دی قسم ہے، غیرت مندو، میکوں بسم اللہ کر، ہتھ کیوں بنے نے؟ میں جو نوکر ہاں۔ اللہ گواہ ہے، حسین بادشاہ پردہ داراں دا ݙٹھا، رو رو کے آہدن، جنہاں جلݨا ہے جل، تے تیار تھیوو، شاہ ہکل ݙتی، دھڑ درد پڑھ انا للہ، او ہر بی بی تے جا پایۂ ماتم کریا، او ہئی عین قیامت، او ماں اصغر دی جݙاں دید کیتی ول گھر تے کر اماں اماں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے نعرۂ حیدری۔